ماما کتھے؟ ہٹ جو آپ آئے، سامݨے چکی ہے۔ اے رضوان، ساݙی دکان نہیں، انہیں بلو ٹرانسفارمر دے نال والی جیڑھی دکان ہے نا ساݙی، او چکی ہے۔ لالو، آواز کڈی نہ پئی۔ ہاں؟ نہیں لالو، نہیں، نہیں، میرا فون آیا، جان اس کا ناراض ہی نہ۔ چار منٹ لالو، ہݨ کٹے نہیں فون۔ اچھا، ٹھیک ہے، میں کرنا یار، جلدی تے میں ٹینشن نہیں نہ۔ آ گئے جی، آ گئے، خبر آ گیا۔ آ ڳئے نا۔ لالو صاحب دا بادشاہ۔ اے جدے وقت دوناں پاس ویندے۔ پٹرول پا کے تھوڑا ہݨ فیوریٹ ویندا نا۔